گلاس پاڻيء جو ديوار مان نڪتو آ. سڏڻ واري چيو، اما! مان جنت جو رضوان آهيان. ڪوثر جو پاڻي آندو ٿم. ڪوثر کي الله تعاليٰ تنهنجي حبيب جي صدقي حبيب جي امت لا پيدا فرمايو آ. ٻيا قيامت جي ڏهاڙي هلي ڪوثر پيئندا. تون هاڻي ئي پيء، رب به راضي ٿيندو ته محبوب به راضي ٿيندو. سبحان الله. پاڻي پيتم، ڏاڍي قرار ۽ بهاري ٿي. منهنجا سهڻا منهنجي وجود مان نڪرڻ جي تياري پيا. سڏ ٿيا، سهڻا هلي ويا. سائين ٻاهر آيا. دستور ۽ رواج اهو آ ته ٻارڙو اما مان نڪرندو آ ته هڪڙي سنهڙي پردي ۾ هوندو آ، ان ۾ بدبودار پاڻي به هوندو آ، ٻار کي رت لڳل هوندو آ، ڪچرو لڳل هوندو آ، دائي ويچاري تڪڙو ويهجاري ڌوئي صاف ڪري، ڪپڙو پارائي خوشبو مکي، پوء ابي اما کي ڏيکاريندي ٻين کي حضور جو ڄاء آ ته اما آمنه بي بي صفيه کي ٿي چوي، تون پڦي به آهين، موجود به آهين، منهنجي پنهل پٽ کي جلدي تيار ڪر ته اما صفيه حضور کي هٿن ۾ کڻي چئي ٿي، هيڏي نهار آمنه، نهاري ته ناڙو وڍيل آ، طوهر ٺهيل آ، غسل ٿيل آ، ڪپڙو ڍڪيل آ، عطر مکيل آ، ڦڻي ڏنل آ، وچ ڪلهن جي وچ تي نبوت جي مهر لڳل آ، حبيب جي زبان جاري آ، هڪ رب جو حمد آ، ٻي ان مهل به مصطفيٰ کي ياد امت پياري آ. نعري تڪبير، نعري رسالت، نعري تحقيق، نعري حيدري، نعري غوثيه. مٺڙا! قرآن چيو نبي نور، حديث چيو نبي، صحابن چيو نبي، امامن چيو نبي، ڀلا جيجل اما جنهن مان نڪتو اها ڇا ٿي فرمائي، خرج مني نور. مون مان نور نڪتو، اما پوء نور ۾ ته نظر پري ويندي آ، لڪل شيء به ظاهر ٿيندي آ. فرمائي ٿي، هائو، جڏهن مون مان منهنجو دلبر نور نڪتو، اضاءت لي منه قصور الشام، مان ڪمري ۾ اندر آهيان، جيڏي نظر ڪيان ته شام جي ملڪ جون ماڙيون گهر ۾ ستي ويٺي ڏسان، بصرا ٻيلي ۾ ڏاچون پيون چرن، انهن جا چپ به چرندي پئي ڏسان ته پن کائيندي به ڏسي رهي آهيان. مان توکان پڇان ٿو، جنهن اما مان حضور آيو آ، ان اما جي ايتري نظر آ ته خود مصطفيٰ جي نظر ڇا هوندي؟ تڏهن چيومان ته هڪ هڪ موضوع تي پروگرام ڪرايو. جلسو ٿئي ته جلسو ٿئي. خبر پئي ماڻهن کي ته قرآن ڇا ٿو چئي، حديث ڇا ٿي چئي، صحابه ڇا ٿا چون، امام ڇا ٿا چون، ولي ڇا ٿا چون. سبحان الله سبحان. ڀٽائي فرمائي ٿو، عالم هو اوندا. وليء جو عقيدو. عالم هو اونداهه ٿيو سيد آهي سوجهرو. عالم هو اونداهه ٿيو سيد آهي سوجهرو. هاء تني لاء هاء جيڪي وانجها ٿيا هن واٽ کان. مان عرض ڪندومانء، کلي عرض ڪندومانء، منافقي نه سکيو آهيان، غلط ڳالهه نه ڪبي، انسان آهيون، جي غلطي ٿي هجي ته الله بخشي، پر تنهنجي لا ڇوٽڪارو، تنهنجي لا بهتري، تنهنجي لا ڀلائي، الله جي قرآن ۽ مديني واري آقا جي شريعت تي هلڻ ۾. ٻيو ڪو. رستو ڪم جو ناهي. ڪو به رستو ڪم جو ناهي. قرآن ۾ الله تعاليٰ فرمائي ٿو، منهنجي محبوب پياري حبيب کي سهڻا حبيب! مون تو ڏي جيڪو قرآن لاٿو آ، اهو ئي هدايت جو ذريعو آ، اهو ئي سڌي واٽ ٻڌائڻ وارو آ، مون ڏي، مون ڏي، مون ڏي، مون ڏي نهار. ۽ ڇا فرمايائين، فاستمسڪ بالذي اوحي اليڪ، حبيب جيڪو قرآن تو ڏي وحي ڪيو ويو آ، ان کي مضبوطيء سان وٺ. سبحان الله. توهان کان مان پڇان ٿو دنيا جا پير هڪڙي پاسي، مديني جو مير جي ٻئي پاسي هجي ته ڪيڏانهن ويندؤ؟ اڙي ٿاڌا آهيو ڏاڍا. هي سڄو مهينو واعظ بس اهو سکيا ٿيو. هڪڙي پاسي نبي سهڻو هجي، ٻئي پاسي دنيا جا پير هجن، ڪنهن ڏي ويندي؟ نه نه ڪونه ڳالهائي، قسم ڏئي رب جو کلي ڳالهاء، مصطفيٰ جهڙو ڪو ملندي، محبوب جهڙو ڪو ملندي؟ نه ٿيو آهي نه ڪو ٿيندو منهنجا من ٺار تو جهڙو ساري دنيا جي سهڻن ۾ نه آ سردار تو جهڙو. ولي سائين هن، ڪامل سائين هن، رب جا پيارا سائين هن، پر جيسيتائين شريعت جي حد آ، شريعت تي هلندا، قرآن تي هلندا، حديث تي هلندا، حبيب جي دين تي هلندا، انهن جون لتون اسان جون اکيون آهن، پر جي هيڏي هوڏي ٿيا ته انهن کي ڇڏي ڏينداسين، مديني واري جي دامن نه ڇڏيندا. سبحان الله. پڪي ڳالهه سمجهه. ڇو ڇڏيون مصطفيٰ کي. مرندين قبر ۾ فرشتا پڇڻ ايندئي، نه ننگو گڏ، نه نياڻي گڏ، نه پٽ گڏ، نه پيء گڏ، نه ڀاء گڏ، نه فقير گڏ، نه پير گڏ، ڪير گڏ ڪونه هوندي. هڪڙي پاسي ملائڪ پڇندئي رب ڪهڙو اٿئي، دين ڪهڙو اٿئي، نبي ڪهڙو اٿئي، ته ٻئي پاسي منهنجو سهڻو نبي. فرمائيندا گهٻراء نه. تو منهنجو قدر نه ڪيو، تو منهنجي يادگيري نه ڪئي، تو منهنجي دين کي ٺڪرايو، تو منهنجي شريعت کي ڇڏيو، پر مان ته وسارڻ وارو ناهيان. پراڻو شعر آ، قبر ۾ سرڪار آئين تو مين قدمون مين گرون اور فرشتي ڪر اٺائين تو مين ان سي يون ڪهون ڪي مين پائي ناز سي اب اي فرشتو ڪيون اٺون ڪي مر ڪي پهچا هون يهان اس دل ربا ڪي واسطي. هٿ مٿي ڪري چئو سبحان الله. ادا چڙو ته ڀلي چڙو پر جي ڏاڙهي ڪوڙيل هونديو ته قبر ۾ مصطفيٰ کي ڪهڙو منهن ڏيکاريندؤ. نه قسم ٿي رب جي. ڇا چوندين نبي سائين؟ مٿي تي پڳ رک، منهن تي ڏاڙهي رک. ڪي وري اڌ کان ڪينچي ڏيندا آهن، ڪينچي نه ڏي. آفر اللحيٰ واعف الشوارب، مس آ مديني واري گهوٽ جو. پنج وقت نماز پڙھ، مٿي تي پڳ، سنت آ مديني واري جي، منهن تي ڏاڙهي، سنت آ مصطفيٰ جي، تهجد پڙھ، الله جو قرآن پڙھ، الله جو ذڪر ڪر، الله جي حبيب تي درود پڙھ، پاڻ کي اهڙو بناء جو ڪروڙين ڪافرن ۾ بيٺو هجي، پري کان ڏسڻ وارو سڃاڻي چئي، اهو منهنجي دلبر نبي جو غلام بيٺو. سبحان الله. پر چيوسين ڇا ڪيان؟ دل ته چئي ٿي ته رکان پر پوء گهر ڪيئن وڃان؟ ڳالهايو. نه نه چيڙ ڇا ٿي آ ڳالهاء. مان عرض ڪندو مان ته سهڻي نبيء جي سنت تي عمل ڪر، شريعت تي عمل ڪر، جنهن کي ولي ٿو سمجهين، پير ٿو سمجهين، ان جي صحبت ۾ وڃڻ وارن کي چيڪ ڪر ته انهن ۾ ڪيتري عبادت آ، ڪيتري اطاعت آ، ڪيتري شريعت آ، ڪيترو دين آ، ڪيترو ذڪر آ ۽ ڪيترو دلبر نبي جي سنت تي عمل آ. چيڪ ڪر چاچي پوء ڪنهن جي دامن وٺ هروڀرو ڌڪا ٿاٻا نه کا جو مهيسر چئي ويو آ ته نبيء کي ڇڏي جو ٿڙيو ٿاٻڙيو سو رلي دربدر ٿيو نه هيڏي نه هوڏي ڪنهين ڳالهه جو جنهن قدر ڪين ڪيو آ اهو بي قدر ٿيو نه هيڏي نه هوڏي. دادو ضلعي ۾ جلسو هو. جمالي قوم جو سردار M N A Rais Muhammad Bakhsh Jamali به هو. دادوء جو ڊي سي حاجي محمد هارون به هو. ايس ڊي ايم، مختيارڪار، ايم پي اي به هئا. سٺي مقتدر شخصيتن جي اسٽيج ڀريل. توهان به ائين ڪيو وٺي اچو ته نه. اٺيو جهڙا بيهاريو غريب ڀت خور جو نه سمجهن نه ٻڌن. حاجي غلام النبي هو نعت خوان. تقرير مون گنهگار جي هئي. قرآن ڪريم جي تلاوت ٿي. حاجي صاحب کي نعت لا بيهاريو ويو. جيئن جو نعت شروع ڪيائين ته ڊي سي صاحب به روئي پيو، ايم اين اي صاحب روئي پيو، مون جهڙا گنهگار به روئن پيا. مون ائين روئندي نهاريو ته ڪا اک نه هئي جنهن مان ڳوڙها نه ٿا. سبحان الله. نعت خوانو درد پيدا ڪيو. چٽڪ مڙيون پٽڪيون، عورتن وارا نمونا، چلڪڻا لباس، ٽي ويء تي ڀلا نظر اچون، ٽي ويء تي ڀلا نظر نه اچو، مديني جي گهوٽ کي ڀلا نظر اچو. سبحان الله سبحان الله. فيشن کڻي ڪيا اٿن. ڪهڙي ڪم جا فيشن؟ جڏهن حاجي صاحب شعر پڙهيو، شعر ته وڏو آ، ٿورڙو مون کي ذهن ۾ آ. سويل ادا سميع الله چيو سائين اسان کي ٻڌائجان. مون چيو ٻڌائيندوسان صحيح پر هاڻي اڄ چوانس ته ڏاڙهي رکڻي پونديو. چيوسين وري جيڪو آندوسين ٽڪو ۽ دعا. ٻڌو منهنجا پرين، ڇا چيو حاجي صاحب؟ دوستو دعا گهرو هٿ خدا ڏي کڻي من وري يار سان ڪا ملاقات ٿئي دوستو دعا گهرو هٿ خدا ڏي کڻي من وري يار سان ڪا ملاقات ٿئي ڏور پئجي ويا ڏينهن ڏاڍا گهڻا ڏور پئجي ويا ڏينهن ڏاڍا گهڻا ڏينهن ٻن ۾ اچڻ جي عنايات ٿئي دوستو دعا گهرو. سبحان الله سبحان الله. هلندي هلندي ڪي ڀلي مصرع چئي. دنيا ۾ ڪنهن جو ڪنهن سان پيار آ، ڪنهن جو ڪنهن سان پيار آ، دنيا ۾ به دوست هوندا آهن. حاجي صاحب چئي ٿو دوستو توهان جا به دوست آهن. منهنجو دلبر به آهي. تون پنهنجي يار جي ڪجهه پچر اوريا. هليا پنهنجي يار جي ڳالهه ڪر، پر منهنجو دلبر زور. تون پنهنجي يار جي ڪجهه پچر اوريا. يار منهنجو تنهنجي يار کان زوريا. حاجي صاحب ڪيئن؟ چئي ٿو ڏينهن جو ته ڪارو به پائوڊر هڻي چمڪندو آ. هڪڙو همراهه جي ڪارو برس پيو هڻي پاڻ کي. ڇو؟ چيائين اڇو ٿو ٿيان. ٻئي چيو برف ڪاري ٿي ويندي تون اڇو ڪونه ٿيندين. حاجي صاحب ڏينهن جو ته هر ڪو پاڻ کي چمڪائي ٿو. بجلي نه هجي، چنڊ سج نه هجي، بتي نه هجي، تون پنهنجي يار کي ويهار، مان پنهنجي دلدار کي عرض ڪيان. تون پنهنجي يار جي ڪجهه پچر اوريا، يار منهنجو تنهنجي يار کان زوريا، ڏينهن جو سونهن جي روشنائي نه ڏس، ڏينهن جو سونهن جي روشنائي نه ڏس، روشنائي ڏسي وڃ، جڏهن رات ٿئي دوستو دعا گهرو هٿ خدا ڏي کڻي من وري يار سان ڪا ملاقات ٿئي ڏور پئجي ويا. سبحان الله سبحان الله اما چيو مون مان نور نڪتو ڇا نڪتو؟ ڏاڍيان ڏاڍيان زور سان اما حليمه سان جنهن محبوب کي کير پياريو. محبوبه گهڻين عورتن جو کير پيتو هو. بتانا پڙي گا. اهڙي ته ڪا سڪ اٿئو جو ڪتاب پڙهي پڙهي حافظ ٿي ويا آهيو. خوش ۾ خوش ڇهه خوش نصيب عورتون هيون جن جو مصطفيٰ کير پيتو. پهرين پنهنجي جيجل اما آمنه جو، ٻي بي بي ثويبه، ٽي بي بي ام ايمن، چوٿين بي بي حليمه. باقي ٻن جا نالا ڪونه ٻڌائيندومانو، ڪتاب پڙهي ڳولجو. ڪجهه بچت به ڪيان، ڪجهه بچت به ڪيان. بي بي حليمه سانئڻ فرمائي ٿي، مان گاهه پئي ڪيان پنهنجي ملڪ ۾ طائف کان مٿي وادي بني سعد ۾، اوچتو غيبي آواز آيو، مڪي ۾ هڪڙو دلبر ڄائو آ، جيڪا پاليندي، نپائيندي، کير پياريندي، کٽي. خوش نصيب ٿي. 80 عورتون نڪتيون، پيسن وارن جا ٻار کڻي موٽيون، مان وڃان پئي رستي ۾ مليون، مون کي چون ٻيو ڪير به ڪونه اٿئي. هڪڙو ٻار آ، نالو محمد منٺار آ، غريباڻو گهر آ، پئسي جي لالچ ناهي، وڃي ته ڀلي وڃ. ڀٽ جي درن تي ويهڻ واري فرمايو ته سڀئي سميون سهاڳڻيون، سڀني ڳچين هار، پسڻ ڪارڻ پرينء جي وڏا ڪيائون وار، پر ڍول تني جي ڍار، جيڪي هلنديون هيٺاهيون. سبحان الله. اما حليمه کي محبوب ملي ويو. کڻي هٿن ۾ ۽ ڇا پئي چئي؟ توجه فرمايو. ليڪي بازو پي پياري نبي ڪو ڪهه رهي ٿي يون دائي حليمه. الله الله يه چهره نبي ڪا الله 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 يه چهره نبي ڪا جو ڀي ديکي وو قربان جائي الله الله يه چهره نبي ڪا الله الله يه چهره نبي ڪا جو ڀي ديکي وو قربان جائي آرزو هي ميري ميري مولا موت آئي تو اس طرح آئي آرزو هي ميري ميري. مولا موت آئي تو اس طرح آئي موت آئي تو اس طرح آئي ڌوم سي نڪلي ميرا جنازا ميري ميت مديني ڪو جائي. سبحان الله سبحان الله. اما حليما کڻي جڏهن پنهنجي تنبوء ۾ آئي، ڏاچي ڏٻري، گڏهه منڊي، مڙس سادڙو، ٻچڙا ضعيف، پاڻ ڪمزور، جڏهن کڻي محبوب کي کير پيارڻ جي لا وجود سان لڳايائين ته فرمائي ٿي منهنجي جوانيء واري جوت اچي وئي، طاقت پيدا ٿي، کير. پلايا دودھ جب سرڪار ڪو تو هو گئي حيران. ٿڪجي پيو آهين. صبح جو دڪان به کولڻو اٿئي. صبح جو دڪان به کولڻو اٿئي. الله ڪري ته دڪان به کلي پر دل جو عشق وڌي. حضرت خواجه بهاءالدين نقشبند بخاري فرمائي ٿو ته مان حج تي منيٰ جي ميدان ۾ هڪڙي نوجوان کي ڏٺو، انهي دور جا 50,000 سڪي جو واپار روز هلي پيو، هڪ سيڪنڊ به ساهه هيٺ مٿي وڃڻ وارو الله جي ذڪر کان خالي نه. سبحان الله ڇا مڙس ڇا مڙس اما فرمائي ٿي سڀئي ضعيف هئاسين محبوب کي جو کير پياريائين. پلايا دودھ جب سرڪار ڪو تو هو گئي حيران ڪي ڇاتي بن گئي ٿي دودھ ڪي ايڪ نهر بي پايان خوشيء ۾ پئي هلي مقامي وجد هي اي دل ڪي ڪوئي يار ۾ آئي بڙي دربار ۾ پهچي بڙي سرڪار ۾ آئي. سبحان الله. جڏهن تنبوء ۾ پهتي ته ڏاچي اٿي بيهي، پير کوليائين، اوهه مان کير ٽمي، پي ڍؤ ڪيائون، وري کليون ڀريائون، کٽي ئي نه. مهيسر تي رب رحمتون وسائي. چئي ٿو ڏٻريون ڏاچون هيون دائيء حليما جون صفا جڏهين ڏٺائون مصطفيٰ کي ٿي مڙيون ڏھ ڏھ دفعا. سبحان الله. ادا اٻاسي نه ڏي. ڇا ٿو ڀائين؟ پڪڙجي ائين نه. لس ٻيلي ۾ تڪڙ پيو ڪا پري هڪڙو ننڊ پيو ڪري. مون چيو ننڊ پيو ڪري جاڳايس. چي مار ڪاٿي پيو ڏسين. هوشيار ادڙا هوشيار باقي ٻه ٽي منٽ. رب توهان جو خرچ سجايو ڪري نه. باقي مني ٻه منٽ ڳالهايان بابا طبيعت صحيح ڪانهي ڪا زڪام ٿي پيو آ دماغ خراب ٿي پيو آ. تون ته سادڙو ماڻهو آهين نه. تنهنجي ڪري ٺڪي ٺوڪي ذهن ۾ ڳالهه ويهار. ابا هي کڻ منهنجي پيرن کان پري مولوي صاحب قائم دين. ٺڪي ٺوڪي سهڻي نبي جي ذات نور، حقيقت نور، قرآن چيو نور، حديث چيو نور، صحابن چيو نور، امامن چيو نور، جيجل اما چيو نور. سبحان الله تون به چئو نور. تون به چئه، ڪونه چئي، هٿ مٿي کڻي ڪونه چئي، الله اڪبر. اما حليمه فرمائي ٿي، مون کي به اهڙو نور مليو. ڏاچيء تي ويٺاسين ته ڏاچي نه پئي هلي، ڇو ته محبوب کي هنج ۾ کنيائين، مڙس کي اڳيان ويهاريائين، ڏاچيء کي ڄڻ ڇٻيون ڏنائون، مهار کان ڇڪيائون، لڪڻ هنيائون. ته زبان حال سان چئي ٿي. مصطفيٰ کي ويهاريو اٿئي حليما پٺيان، مڙس اڳيان مان نه هلندس. وري لهي پيا. مڏڙي گڏهه ان تي پيا تياري ڪن ويهڻ جي. مڙس کي ۽ ٻچڙن کي ويهاري ڏاچيء تي، پاڻ هنج ۾ حبيب کي کڻي گڏهه تي جو ويٺي ته گڏهه ڪعبي ڏي منهن ڪري سجدو ٿي ڪري، منهنجا الله مان جڏڙي مڏڙي گڏهه ڪهڙا تنهنجا شڪر ادا ڪيان، ڪهڙا تنهنجا ٿورا ڳايان، ڇا منهنجو حال، ڇا نبي لڄپال. سبحان الله سبحان الله. سبحان الله ادڙا ان گڏهه کي به خبر پئي ته مصطفيٰ جي ملڻ تي شڪر ڪجي. تون به نبي جي ملڻ تي هي شڪر ٿو ڪرين جو آقا جا جشن ٿو ملهائين. منهنجي هڪڙي شعر ۾ آ، عيد ميلاد النبي مومن ملهايو مڙس ٿي. عيد ميلاد النبي مومن ملهايو مڙس ٿي. عيد ميلاد النبي مومن ملهايو مڙس ٿي. رب ڏنو محبوب رب جو حمد ڳايو مڙس ٿي. رب ڏنو محبوب رب جو حمد ڳايو مڙس ٿي. عيد ميلاد النبي مومن ملهايو مڙس ٿي. سبحان الله سبحان الله. سائين محبوب نور ڏنو ان نور.